قادم قوم و نومت کم ایوها الکرام شریف اپنی ندرہ تو اٹھو تو کیا کرو غطفو ان حرم رسول اللہ فرمایا اٹھو رسول دیا دھیا دا پردہ بچاؤ میں ٹوریا وینا میرے بعد میریا بھینا دے خیمے ہتے لوٹی پھر کتاب ملتے اللہ جان دے شام تے کوفہ دیا فوجاں دا محاصرہ ہوئے کچھ دن مری گئے کچھ دن زندہ شمر ملون اگے ود کے آدھے اجازت دیو میں ہنے پتہ کر دینا اے آدم کی میں پتہ کرے سے آدھے میں جاندا اینو بھینا دا برکا بہو پیار ہے آئے میں صدقے ہو جاواں دا گھوڑ سوارا نو حکم دتا سا ہتھاں اچ نیزے پکڑو ایندیاں بھینا دے خیمے آتے حملہ کرو اللہ جان دائے دو فوج دا دستا ٹرے بھاویں زخم نال چور چورا کوہنیا دا سہارا لیا سر بلند کیتا ہے ویکھ کے آدھیاں حیا کرو اجا تمہیں زندہ اللہ اکبر جی میں لکھ دفعہ کھاں نہیں میں بار بار نہیں پڑھ سکدا سارے مکانی آزادار ہن میرے نال لاؤ آنکھوں کربلا دا غریب مولا تین بہنا تے دھیاں دا پردہ ایڈا پیارا ہاں اللہ جانے کیا گزری او سی جدا آخری ضرب چلی ادو تیرا سر جدا ہویا اے ادو آواز آئیے لوٹو تبرکات اجروں کو مل اللہ تھوڑی کوفہ تے رحم کرے میں یارا محرم دی رات دے مصائب دا ایا جملہ تین سنونا جانا جد شام غریبا دائیں رات لٹن علی فوج آئی لٹی ون علیاں علی دیاں دیاں صدقے میری لکھ جان قربان بس آخری روایت میرے قبلہ سعادت الدارین وچ لکھیا ہے اے خولی ملون جدا مختار دے دربار وچ گرفتار ہو کے آئے مختار آکھیا ہے کمینہ ڈسا تائیں کربلا کیڑا ظلم کیتا ہے میں ممبر تے کھڑا ذمہ داری نال پیادا اے لائن ویکھ کے آدھے مختار میں یارا دی رات علی دی دھی دا برکا لٹھے صدقے او 1400 سال بعد سن کے ہائے کیتی اے مختار نو غش آئے کھلیے ویکھ کے آدھنو ظالما من جلدی کر تفصیل سنا آدھے میں لٹن دے ارادے نال خیمے دے نیڑے آیا آدھے میں ڈٹھا ایک بیمارا جندے تلے چمڑے دا بستر اے حرامی آدھے میں بستر انج لٹائے بیمار منہ دے بھار کربلا دی خاک تے جھن بھی ہے اے آدھے وقت میں خسر سید بیٹھے ہو معافی دے بیا اے آدھے وقت میں خیمے چ داخل ہویا خیمے دے کونے چ ایک پردہ دار سید زادی کھڑی آئی جی میں لکھ دفعہ میں اگلے لفظ کی میں پڑھا تو کی میں سن سے میں تا پہلے معافی منگی ہے جڑے سید بیٹھے ہو تو اڈی جدہ دی غربت دا جملہ پیا پڑھ دا اے لائنا دے جدہ میں برکا لہائے میں نو گوش بارے نظر آئے نا حرامی آدھے ہون میں ہاتھ نہیں نیزہ بدھائے آدھے میں انج گوش بارے لہائے نا جو بی بی دے کپڑے خون آلو دو گیا مختار آدھے جڑے ویلے لٹیں دائیں کچھ آدھی بھی آئی آدھے ہاں بد دعا کیتی آئیس اللہ تیرے ہاتھ پیر کر
ਤੈਨ ਜਹਨਮ ਦੀ ਅੱਗ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੁਨੀਆ ਦੀ ਅੱਗ ਜਲਾਏ। ਮੁਖਤਾਰ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਨ ਆਦੇ ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਗੁਜ਼ਾਰਾਂ ਅਲੀ ਦੀ ਦੁਆ ਮੇਰੇ ਹੱਥਾਂ ਤੇ ਕਬੂਲ ਹੋਈਏ। ਆਦੇ ਇਹਦੇ ਹੱਥ ਪੈਰ ਕੱਟ ਦਿਓ ਇਹਨੂੰ ਅੱਗ ਜਲਾ ਦਿਓ। ਬਜ਼ੁਰਗੋ ਮੈਂ ਆਦਰਾਨਾ ਮੁਖਤਾਰ ਇੱਕ ਖੋਲੀਏ ਤੂੰ ਸਾਰੇ ਖੋਲੀ ਜਲਵਾ ਖੁਜਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਬੁਰਖਾ ਖੁਜਾ ਖੋਲੀ ਦੇ ਨਜੇ ਸਾਥ ਹੋ ਆਦੀ ਆਇਆ ਆਇਆ ਕਰ ਮੈਂ ਬਹੁ ਵੱਡੀ ਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ।